السلام عليكم ورحمة الله وبركاته. إن شاء الله تكونوا بخير وصحتكم بخير إن شاء الله، عائلتكم بأحسن حال. موضوعنا اليوم هو موضوع نطرقوا فيه مشكل يعاني منه الطفل والإنسان البالغ، ألا هو السمنة، l'obésité de l'enfant et de l'adulte. Donc, كما تعرفوا l'obésité c'est une épidémie mondiale, donc راهي توشي كاع العالم. donc c'est devenu aussi un problème de santé تاني public. donc هي ناتجة عن العديد من العوامل. donc il y a beaucoup de facteurs qui sont intriqués. donc تعريف تاعها، تعريف شغل التعريف السهل كاع، c'est l'accumulation anormale de la graisse. هاد la graisse اللي elle donne beaucoup de conséquences. L'accumulation تاعها donne beaucoup de conséquences sur la santé physique et psychique de l'enfant et l'adulte, et elle donne beaucoup de complications d'ordre socio-économique aussi. donc كيفاش حنايا نيفاليو هاد السمنه؟ دونك كاين ان انديكاتور نعيطوا له لانديس دو ماس كوربوريل. دونك هذا كيفاش نحسبوه؟ ندو لو بوا تاع الشخص ونقسموه على لا طاي تاعه او كاري. دونك غادي تعطينا نتيجه، هذيك النتيجه غادي نقسموها على 5 اصناف. عندنا الصنف الاول الى لقيناها entre 18-25 دونك رانا في poids normal. الى لقيناها entre 25-30 رانا في le surpoids. الى لقيناها 30 donc c'est à partir de 30 نهضروا على l'obésité. plus de 35 c'est une obésité sévère, et plus de 40 c'est une obésité morbide. donc pour les causes ما هي المسببات السمنة؟ donc il y a beaucoup de facteurs كما قلنا. اولا الحاجة الاولى هي l'alimentation. donc l'alimentation تعتبر عامل كبير في ظهور السمنة. donc علاش؟ parce que on a tendance à consommer beaucoup d'aliments riches en calories, surtout في le mode de vie اللي رانا داينه هذا الوقت. donc c'est les aliments riches en calories. حاجة تانية كاين la notion de prédisposition génétique. donc يكون في la famille واحد obèse, surtout un parent ou les deux parents, donc fort possible que l'enfant غادي يكون obèse. ثالثا la sédentarité. donc la sédentarité هذا ولا un problème في كاع les familles، كاع العائلات عندنا هذا البروبليم. donc كيفاش نيفاليو la sédentarité؟ نحسبوا le temps passé devant l'écran. كما تعرفوا دروك les enfants, que ce soit les enfants ou les adultes يقعدوا بزاف devant les écrans, que ce soit la télévision ou les smartphones. donc خاصنا نكونوا واعيين في هذا المشكل. كاين تاني l'activité sportive اللي ولات insuffisante voire inexistence في les familles la plupart تاع les parents ما يعرفوش حاجه اسمها sport. donc automatiquement les enfants تاعهم غادي يديروا كيفهم. تاني la situation socio-économique. il y a beaucoup d'études اللي نديروا على l'obésité على السمنه، لقاو باللي les familles اللي عندهم un faible revenu معرضين beaucoup plus للسمنه. donc شوما لا لي ريسك تاع l'obésité. donc كما نعرفوا باللي السمنه تاثر كثير على صحه الفرد وتعرضه لمشاكل صحيه متعدده. donc عند قسمناهم ما بين الادولت والانفون. عند الادولت عندنا augmentation تاع le risque des maladies cardiovasculaires. donc امراض القلب والشرايين يكونوا بكثره عند les adultes هادو obèses. تاني عندنا une diminution de l'espérance de vie. donc par rapport البكري l'espérance de vie راهي غير تنقص vu le mode alimentaire اللي تبدل بالبزاف. تاني augmentation de risque de diabète, la tension, le cancer du côlon, le cancer du sein. donc هادو اللي راهم هاد المشاكل الصحيه اللي دايرين حاله في العالم.
عند l'enfant beaucoup plus عندنا les problèmes respiratoires, le risque augmenté تاني تاع les fractures, تاني le développement de résistance à l'insuline. Donc on a نشوفوا de plus en plus de diabétiques jeunes, très jeunes, des enfants. Voilà. تاني augmentation تاع le risque d'arthrose précoce. Donc هنا l'arthrose précoce surtout عند l'obésité, les obèses اللي جاتهم هذا المشكل من l'enfance. Voilà, donc معرضين للخطر تاع l'arthrose. تاني pour les, que ce soit pour les enfants ou là les adultes, le risque de développer la dépression. Donc لقاو بزاف les études بلي dépression le risque تاعها il est augmenté عند les obèses enfants ou là adultes. Concernant maintenant le traitement. Le traitement de surpoids et l'obésité هنا surtout باش نتفاداو المشاكل هاد الصحيه اللي تكلمنا عليها وهذوك لي ريسك. الحاجه الاولى في التريتمون نركزوا على لا بيرت دو بوا. Donc la perte du poids ما غاديش تجي وحدها automatiquement تكون alimentation saine, activité physique régulière. L'alimentation saine تلعب دور كبير, équilibré surtout باش وتكون surtout associée مع une activité sportive باش تكون la perte du poids progressive. Donc هادوك les régimes intenses les باش بالخف تنقصوا كاع هادو c'est nocif, c'est très nocif pour la santé. حنا اللي قلنا un régime alimentaire يكون équilibré مع activité physique sportive régulière وغير بشويه نقصوا le poids تاعنا باش ما نتعرضوش الاخطار للخطر الصحه نفسيه وبدنيه أخرى. Donc كاين تاني des médecins traitants, certains médecins traitants préconisent واحد les médicaments باش ينقصوا من البوا وينقصوا l'absorption intestinale تاع les matières grasses. Donc مي هذه اللي تكون في فترة تاع le prédiabète. Donc هنا اللي تكون هذا هو الشرط الاساسي كي يكون لو سوجي في لا بيريود هذيك تاع بريديابيت يعطيه اون موليكول باش ينقص منها لو بوا وبالك ايفيتي فور بوسيبل ايفيتي لو ديابيت بها وينقص له ثاني لابسوربسيون تاع لي ماتيير غراس. مي حنا ان شاء الله ما نوصلوش للتريتمون تاع لوبيزيتي, حنا ماذا بينا لا بريفونسيون. دونك اصلا لوبجيكتيف تاع هذه الفقره الطبيه سي الوقايه. دونك تبقى توجور الوقايه خير من العلاج. دونك لا بريفونسيون elle reste prioritaire. الحاجه الاولى باش نتفاداو مشكل السمنه سي لاكتيفيتي سبورتيف ريغوليير. دونك عندنا pour l'adulte 30 minutes minimum 30 minutes d'activité physique par jour. هنا ça diminue beaucoup plus les risques de les maladies cardiovasculaires, ça diminue le risque de diabète. Pour l'enfant, ils ont parlé d'une durée au moins 1 heure par jour parce que l'enfant a beaucoup d'énergie, عنده بزاف طاقات داخل في الجسم تاعه, donc ينقص منهم يلاقي يحرقهم باش ما يتعرضش للسمنه. donc عنده minimum 1 heure par jour. ثانيا عندنا l'alimentation. درنا toujours على l'alimentation, خاصها تكون diversifiée, équilibrée باش نتفاداو المشكل تاع السمنه. on doit éviter ou limiter le grignotage. donc كما تعرفوا بروبليم هذا تاع الغرينيوتاج de plus en plus راه يزيد. donc يحل فريجيدير اللي يلقاها ياكلها ما على بالاش صدق هذيك ما على بالاش اسكو هذاك الاكل صحي ماشي صحي, ما يحسبش ميم با لو نومبر تاع لي كالوري اللي فيها بزاف لي كالوري ولا لا. donc هنا ce qu'on conseille c'est les quand j'ai une petite faim haka tu préconises dis un fruit ou dis un pot de yaourt pas plus car le repas prochain. Donc on doit limiter la consommation des graisses saturées, donc on doit éviter les fritures. C'est pas normal, hein, c'est pas normal 5 litres في شهر. donc كنت كالكولو شحال تكونسومو زيت في العام, donc هادو حسبوهم كاع في الكور تاعكم في البوا تاعكم. donc تاني on doit consommer limiter la consommation تاع soda, les jus de fruits هذوك industriels parce que ils sont trop sucrés.
تاني il faut limiter la consommation تاع le sel et le sucre. donc هنا نطلب من الامهات اللي يطيبوا ينقصوا l'enfant ملي يكون صغير ديجا العام الاول نورمالمون كاع ما يعرفش حاجه حلوه ما يعرفش حاجه مالحه. مور العام نبقوا نذوقوا فيه الملح والسكر بكشغل ولو ريجيم اللي نطيبوه كشغل بور تو الموند كو سوا الصغار ولا الكبير توجور نقصوا الملح والسكر في لي ريسيت تاعنا باش هكا ما نعودوش لونفون من صغره الملح والسكر بعد كي يسمن نقولها بون الا كنت نقص الملح والسكر هنا سي تري ديفيسيل. تاني نقصوا تاني لا كونسوماسيون تاع لا كريم فريش مايونيز اللي راهي دايره حاله في لي روسيت تاعنا لا كريم فريش في كلش. تاني consommer beaucoup plus les fruits et les légumes هادو d'une façon quotidienne. augmente تاني la consommation تاع le calcium surtout pour les enfants. le capital osseux تاعهم نطلعوا لهم le capital osseux تاعهم. تاني on doit suivre d'une façon régulière la courbe du poids تاع l'enfant et l'adolescent. donc هنا je vous invite تروحوا تشوفوا le calendrier vaccinal فيه هذيك la courbe تاع البوا l'enfant déjà باش تصنفوا الطفل تاعكم ولا l'adolescent تاعكم باش غير يبدا في surpoids تاتاكوا هذاك لو surpoids ما توصلوش للمشكل تاع السمنه. تاني حاجة الأخيرة c'est limiter le temps passé devant les écrans surtout عند l'enfant. هنا l'enfant normalement نديرو له une interaction مع l'entourage تاعه خاصه يتعامل مع l'entourage تاعه ديجا باش يتعلم اللونغاج ما يوليش يتعقن اكسيتيرا وما يكونش عنده ان روتار تاع اللونغاج beaucoup plus وباش نيفيتو السمنه باش ما يبقاش قاعد وكاين باسكو شفنا بزاف لي زونفون سمارت فون ياوي ياكل سينو ما ياكلش. donc هذه عادة سيئة. principale recommandation c'est on mange de tout بصح شوالا avec modération. donc في الاخير ما بغيتكمش تقعدوا في لافان تاعكم باسكو تبقى توجور نهضروا توجور على l'alimentation riche diversifiée شي هي هاد l'alimentation. donc l'alimentation كاين بزاف دي زاليمون اللي يقترحوهم لي دييتيتيسيان باش الواحد ينقص في البوا et pourquoi pas يعتمدهم في لو ريجيم اليمونتير تاعه كوتيديان. الحاجه الاولى البيض l'œuf entier. donc فيه بزاف les protéines فيه la vitamine B12. هو c'est un coupe faim كي تاكل حبه بيض صباح دونك اوتوماتيكمون ما غاديش تجوع ابري دونك حتى غادي تقعد حتى للفطور. دونك سي اون بون سورس دينيرجي. شوالا ما يطغليهش بالزيت ما نديروش مغرف كبيره تاع زيت ونديرو حبه بيض سينو هكا ما استفدنا والو. فوالا دونك دو بريفيرونس نقلوه enfin غلوه de préférence يكون ريش هكا en فيتامين ويقعدوا لي بروتين تاعو اخر ملي نقلوه ويولي مزيت ونولو في لي ليبيد اكسيتيرا. حاجه ثانيه لي زيبينار السلق. دونك السلق معروف بزاف فيه بزاف لي بروتين فيه بزاف لي فيتامين pauvre en calories. دونك حنا توجور اون ريكوموند حاجه اللي تشبع وما فيهاش بزاف لي كالوري فوالا باش هكا ما نوقعوش في البروبليم تاع الغرينيوطاج. تاني لي فيوند ميغر كيما البولي لو داند هادو فيهم بزاف لي بروتين وما فيهمش بزاف لي كالوري. شوالا ما توجور البروبليم تاع القليان ما نقلوهمش سادير غير هكا غير نشوفوهم. les haricots verts لوبيا خضراء راهم داخلينها اكطوالمون في كاع لي ريجيم اليمونتير هادو ريجيم دييتيتيك سان باسكو علاش pauvre en calories فيهم بزاف لي فيبر. وحاجه لا بلوز امبورطونت في لي haricots verts كم تعرفوها les haricots verts empêchent les glucides de se stocker في les cellules graisseuses. دونك نستفادوا بزاف من لي زاريكو فير كون نديروهم في باغ اكزومبل سلطه نديروهم نطيبوهم بوركوا با مرقه اكسيتيرا. دونك مليحه في لا سيمين او موان 2 fois par semaine مليحه اللوبيا خضراء. لو طون
Donc le thon riche en vitamine B12 فيه l'oméga 3 donc مليح بزاف ويعطي الاحساس بالشبع. donc déjà بون نخو بيان سور ما نزيدو enfin ما نقلوهش في المقله اكسيتيرا. دو بريفيرونس نطيبوه بلا زيت donc déjà باسكو هو ديجا عنده الزيت تاعه معروف هذاك اللي فيه l'oméga 3 donc باش ما نخسروش الفوائد الصحيه تاعه. كاين تاني لو بومبلوموس. بومبلوموس علاش؟ باسكو فيه بوكو دو donc فيه الماء بزاف. il est peu calorique ou c'est un produit de détox. donc باش نتهناو من هذوك لي توكسين تاع لو كور وكاع دونك نديرو البومبلوموس مليحه. تاني لي سوب ميزون فيهم بزاف الماء فيهم بزاف لي ليغوم donc c'est un excellent repas minceur باش الناس اللي تبغي تنقص. donc les soupes sont recommandées شوالا بلا لحم. voilà le vinaigre de cidre. donc خل التفاح فيه واحد العنصر سموه لا بيكتين. هاد البيكتين سي اون فيبر تعطينا الاحساس بالشبع. donc كي تكونسومي هذا خل التفاح تخلطه مع الماء تشربه افون لي ريبا il facilite تاني لا ديجيستيون وبالخف تشبع في الريبا تاعك بالخف تحس هذاك الاحساس بالشبع. تاني ce qu'on recommande c'est la consommation تاع الكانيل القرفة. donc القرفة معروفة مليحة pour la circulation sanguine تعطينا واحد الإحساس بالشبع. donc c'est un coupe faim. donc انا ننصحكم بتناولها اللي بغى ينقص في البوا يديرها في القهوه تاعه. سيتادير كي طيبوا قهوه تاع كومبريس ديروا عود نص عود قرفه غير صغير عود قرفه خلوه يطلع مع القهوه. اون فوا تطلع ديك القهوه تاعكم ديروا في اون طاس donc باش ما تطلقش بزاف لو غوت تاعها تخسر لكم لو غوت تاع القهوه. تدوب بزاف فوائد منها تعطيكم احساس بالشبع دير لكم اون بون سيركولاسيون سانغين. donc القرفه مفيده جدا للصحه. دونك في الاخير ان شاء الله ما نكونش طولت عليكم. ان شاء الله استفدتوا من هذه الفكره الطبيه ونوعدكم كما كل خطره بفكره طبيه اخرى ان شاء الله.